أجلهن فلا تعذلوهن تعज़ुलू पेश के साथ वाव आएगी लंबी होगी تعذلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك यहाँ पे झटका नहीं लगाना पेश के साथ वाव आती है क्या होती है थोड़ी सी लंबी होती है यू आजो والله يعلم وأنتم لا تعلمون والوالدات يرزعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها बस नहीं इल्ला सब पढ़े अपना अपना सब पढ़े आप लोग वुस आह इल्ला वुसअहा तुज़ार بولدها دله مولود له بولده وعلى الوارث مثل ذلك أراد فصالا عن ور وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترزعوا सबक पढ़ ले अपना बेटे जबर के साथ अलिफ आता है तो क्या होता है जुनाह फला जुनाह वाज़ को ता से वत्तकुल्लाह बसीर يتوفون
أشهر وعشرا فإذا بلغنا أجلهن فلا جناح عليكم فيما فعلنا في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير ولا جناح عليكم فيما أرستم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا Tuwa, tapos tuwa wal sa baba. Sirran. إلا أن تقولوا قولا معروفا. ولا تعظموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروا واعلموا أن الله غفور حليم